السلام عليڪم دوستو، جيئن ته اسان جيڪو سو رئيس غلام نبي کوسي صاحب وٽ موجود آهيون هينئر، ۽ جيئن اسان هينئر رات جي دوران جيڪو رڪارڊنگ ڪري چڪا آهيون ۽ اوڻيا ويا ضرور ان ۾ هوندو ۽ معذرت ان لاء اسان جيڪو سو وقت ٽائيم اسان کي نه ملي سگهيو، اچانڪ اسان جو ملڻ ٿي ويو هڪ ٻئي ۾ ۽ ان جي لاء رڪارڊنگ ۾ اوڻيا ويا، معذرت گهرون ٿا. ۽ جي ها غلام نبي صاحب، توهان جيڪو سو ڪڏهن کان وٺي جيڪو سو ان ڪم ۾ جيڪو اهو شرڪت ڪيو آهي؟ بابا هاڻ ڳالهه ٻڌ، اسان جي بچپن ۾ اسين هئاسون مال جو ڌراڙو. جي. ننڍي هوندي من وڏا ٿياسون ته پر اهو مال جو ڌراڙي اچي پهرين شوق ٿيو. جي. ڇا جو چنگ وڄائيندا ڪونه اهو ڪو هٿ سان اهو ڪافي ٽائيم ان سان مٿو ماري ڪيوسون. ان کان باوجود وري ڇا کيوسون، وري کيوسون سرندو. جي ها. ٻڌل ٿي سرندو. جي ها. ڪافي ٽائيم اتي به ڪامياب نه وياسون. صحيح. وري شوق ٿيو نم کوسو بينو وڄائيندو هو، مشهور هو، توهان به ٻڌو هوندو ڪنهن وقت ۾. جي ها. ته نامي گرامي ۾ هو، پوء الائجي ڪيئن به پر هو سٺو ماڻهو، تمام واجهارو ڀلو الغوزي جو. صحيح آ. پوء ڪافي وقت ان سان اسان جوڙ ۾ هئاسون پر نه سکي سگهياسون. صحيح آ. هو اسان کان وڏو هو، استاد هو، استاد جي اڳيان ته ماڻهو سامهون نه وڄائي به سگهيو. جي ها بلڪل، معنيٰ توهان جو استاد جيڪو نم کوسو. نم کوسو پهرين. جي. پر اتي اسين ان استاد سان اسين ڪامياب نه وياسون، ڇو؟ وري بينو ٺاهڻ شروع ڪيو پاڻ هئاسون غريب. اچا معنيٰ توهان هي پاڻ وري پاڻ هي پنهنجو شيء اسان منهنجو پنهنجو ٺهيل آ. هي به معنيٰ هينئر تنهنجا پنهنجا ٺهيل آهن. هي منهنجا پنهنجا ٺهيل آهن. پنهنجي هٿن جا. منهنجي هٿن جا. اهو هي دنبورو هي اچا هي به. پوء ٺاهڻ شروع ڪيو، وري به وڄائڻ شروع ڪيو، اچي اچانڪ شوق ٿيو، ڪافي وقت وري ڇڏي ڏنم. صحيح. پوء وري هڪڙو استاد منهنجو هينئر ٻيو آ. جي. فتح علي رحيم کوسو نالو آهيس، فتح علي ذات جو لقمان کوسو مٽيال ملو. جي. پوء ان سان اچي جوڙ ۾ ٿيا. هاڻ منهنجو استاد هو، ان کان پوء بينو ڪياسون، پنهل مري جو اسان جو دوست آ، اسان جو ڀاء آهي. اسان گڏجي ڪافي ٽيم اسان من جوڙ ۾ من اسان محفلون ڪيون. محفل انشاء الله جبل جي حساب سان، سنڌ جي حساب سان نه، جبل جي ڪوستن جي حساب سان، جوڳ ٿيو، مرلي ٿيو، ان حساب سان بلڪل اسان من ڪامياب هياسون. نيٽن تي هيڏانهن هوڏانهن سنگتن ساٿين سڀن تن ڏئي خوشيء سان من ٻڌو هوندو هو. اڇا معنيٰ توهان جو ان ۾ معنيٰ جيڪڙو مشهوري آيو. مشهوري آيو. اڇا. ان وقت ۾ اسان ايترو من جفا ڪئي. اڇا. هاڻ وڌيڪ ته هاڻ وڌيڪ جيڪي پڇندو توهان کي ٻڌائينداسون. اڇا هنن ۾ ڀلا ڇا ٻنهن ۾ ڪو ٻنهي ۾ فرق آهي يا ٻئي ٿا معنيٰ اهي جيڪي سوراخ اٿن ته انهن تي ٻنهي تي توهان آڱريون رکندا آهيو يا هڪڙي بين جي ڪيئن ڇا ڀلا هنن ۾ ڇا ڪهڙو فرق آهي؟ ٻڌو ته هاڻ هنن جا هي آهن سوراخون. جي. هن ۾ هر ڌن اچي ٿو پر جي ڊگهيون بينون هن ۾ ڀيروي آ يا جوڳ آ يا مرلي آ معنيٰ هر ساز هن ۾ ايندو آ. اڇا اهي معنيٰ هن سوراخن جي ڪري معنيٰ سڀني جو اهي سوراخن جي ڪري هنن ۾ فرق آ. اڇا. هاڻ ٽن تي به ساز ملي ٿو. ها. هاڻ هي پنجن تي ڀيروي آ. اڇا. ڇهن تي ٿيو سمجهه جوڳ ٿيو. اڇا. هاڻ جي ڊگهي بين هوندي ته پوء ٿيو گهڻي هن ٽنن تي ٿي پوء چوندا ته انهن به ڏيڍي به چوندا آهن ان ۾ ڀيروي به اچي ٿو معنيٰ جوڳ جي حساب ۾ سڀ ڳالهيون معنيٰ اهي جيڪي گهٽ وڌ بين هوندا آهن انهن ۾ گهٽ وڌ هي هن کي چوندا آهن جوڳ چوندا آهن جي بروبر ۾.